صلو علی النبی اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ نگاہ لطف کے امیدوار ہم بھی ہیں، نگاہ لطف کے امیدوار ہم بھی ہیں، لیے ہوئے یہ دل بے قرار ہم بھی ہیں، لیے ہوئے یہ دل بے قرار ہم بھی ہیں، ہمارے دستے تمنا کی لاج بھی رکھنا، ہمارے دستے تمنا کی لاج بھی رکھنا، تیرے فقیروں میں اے شہریار ہم بھی ہیں، تیرے فقیروں میں اے شہریار ہم بھی ہیں، نگاہ لطف کے امیدوار ہم بھی ہیں، تمہاری ایک نگاہ کرم میں سب کچھ ہے، تمہاری ایک نگاہ کرم میں سب کچھ ہے، پڑے ہوئے تو سر راہ گزار ہم بھی ہیں، پڑے ہوئے تو سر راہ گزار ہم بھی ہیں، جو سر پہ رکھنے کو مل جائے نال پاک حضور، جو سر پہ رکھنے کو مل جائے نال پاک حضور، تو پھر کہیں گے کہ ہاں تاجدار ہم بھی ہیں، تو پھر کہیں گے کہ ہاں تاجدار ہم بھی ہیں، لیے ہوئے یہ دل بے قرار ہم بھی ہیں، یہ کس شہنشاہ بالا کا صدقہ بٹتا ہے،
یہ کس شہن شہ بالا کا صدقہ بٹتا ہے کہ خسرووں میں پڑی ہے پکار ہم بھی ہیں کہ خسرووں میں پڑی ہے پکار ہم بھی ہیں حسن ہے جن کی سخاوت کی دھوم عالم میں حسن ہے جن کی سخاوت کی دھوم عالم میں انہی کے تم بھی ہو ایک ریزہ خار ہم بھی ہیں انہی کے تم بھی ہو ایک ریزہ خار ہم بھی ہیں نگاہ لطف کے امیدوار ہم بھی ہیں ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ الحکیم فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ یحب التوابین ویحب المتطہرین صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم معزز و محترم حاضرین، اللہ رب العزت کا ہم پہ بے انتہا فضل و احسان ہے کہ اس نے ہمیں نبی کریم آقائے نامدار باعث کون و مکان صاحب لولاک حضور پر نور کی امت میں پیدا فرمایا اور امتی کہنے کا فخر عظیم عطا فرمایا۔ عزیزان محترم، یہ اہل طریق کا مجمع ہے، طریقت والوں کی محفل ہے، یہ عوام کی محفل نہیں، یہ خواص کی محفل ہے، یہ خاص لوگوں کا مجمع ہے۔ طریقت والے کون؟ اہل طریق کسے کہتے ہیں؟ اہل طریق کہتے ہیں اہل محبت کو، محبت کرنے والوں کا مجمع۔ یہ کس کا مجمع؟ پیار کرنے والوں کا مجمع، عشق کرنے والوں کا مجمع، قربان ہونے والوں کا مجمع، خود کو قربان کرنے والوں کا مجمع۔ طریقت والا کسے کہتے ہیں؟ خود لوٹنا چاہتا ہے، لوٹنا نہیں چاہتا، لوٹنا چاہتا ہے، لینا نہیں چاہتا، دینا چاہتا ہے، جینا نہیں چاہتا، مرنا چاہتا ہے، اپنے محبوب پر قربان ہونے والے کو کہتے ہیں اہل طریق۔ طریقت والے کا زندگی کا مقصد ہی یہی ہے کہ میرا مولا مجھ سے محبت کرے، میں اس سے محبت کروں، وہ میرا محب بن جائے، میں اس کا محب بن جاؤں، وہ میرا محبوب بن جائے، میں اس کا محبوب بن جاؤں۔ اس زندگی کا مقصد یہی ہے طریقت والوں کا کہ اللہ ہمارا محبوب بن جائے، اللہ ہمیں چاہنے لگ جائے، اللہ ہمیں چاہے۔ مرید کسے بولتے ہیں؟ اللہ کو چاہنے والا۔ کسے چاہنے والا؟ اللہ کو۔ نماز تو سب پڑھتے ہیں،
روزہ سب رکھتے ہیں، زکوٰۃ سب دیتے ہیں، حج سب کرتے ہیں، تلاوت سب کرتے ہیں، مگر اس کی نماز الگ ہے، اس کا روزہ الگ ہے، اس کی زکوٰۃ الگ ہے، اس کا حج الگ ہے، اس کی تلاوت الگ ہے، اس کی صبح الگ ہے، اس کی شام الگ ہے، اس کا چلنا الگ ہے، اس کا بیٹھنا الگ ہے، اس کا جینا الگ ہے، اس کا مرنا الگ ہے، کیونکہ یہ طریقت والا ہے، یہ مرید ہے۔ یہ نماز پڑھتا ہے بھی تو محبوب کو کی محبت میں ڈوب کے پڑھتا ہے، یہ روزہ رکھتا ہے جنت کو حاصل کرنے کے لیے نہیں، خالق جنت کی محبت کے لیے، یہ زکوٰۃ دیتا ہے خالق جنت کی محبت کے لیے، یہ حج کرتا ہے، سب حج کرتے ہیں۔ میرا بشیر بھی حج کے لیے گیا ہے، بشیر بھائی فقیر آدمی گیا ہے، اللہ اس کے حج کو قبول کر لے۔ وہ اس کے حج کا مقصد الگ، وہ گھر کے لیے نہیں گیا، گھر والے کے لیے گیا۔ طریقت والا الگ ہوتا ہے، طریقت والے کی زندگی کا مقصد کیا؟ اللہ میرا ہو جائے۔ اگر یہ نہیں ہے تو طریقت والا نہیں۔ دیکھو یہ ہے تو کامیاب۔ نماز پڑھتے ہیں کس کے لیے؟ پیسہ آ جائے گا، بیماری چلے جائے گی، عزت مل جائے گی، ذلت ختم ہو جائے گی۔ یہ عوام الناس کے خیالات، یہ خواص ہیں۔ تو کیا عزت کو نہیں مانگنا؟ ارے عزت تو تیرے لیے ہے، طریقت والے کے لیے عزت ہے۔ وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ۔ عزت ہے تو اللہ کی، عزت ہے تو رسول اللہ کے لیے، عزت ہے تو رسول کے غلاموں کے لیے، دولت ہے تو رسول کے غلاموں کے لیے، ارے شہرت ہے تو رسول کے غلاموں کے لیے، ارے سکون ہے تو رسول کے غلاموں کے لیے۔ اس کی طرف مت جاؤ، اس کی طرف جاؤ جو یہ ان چیزوں کا دینے والا ہے۔ طریقت والا ان چیزوں کی طرف نہیں رکتا، دینے والے کی طرف جاتا ہے، اور اس کی زندگی کا مقصد یہی ہوتا ہے کہ وہ مجھے چاہنے لگ جائے۔ پیدا کرنے والے، پالنے والے، تو مجھے چاہ، میں کچھ ایسا کروں کہ میں تیرا محبوب بن جاؤں۔ تو مولا کہتے ہیں کہ تم اتنا مجھے چاہنا چاہتے ہو، میری محبت کے اتنے مشتاق ہو، تو ایک کام کرو، چھوٹا کام، آسان کام، بڑا کام نہیں، جو شیر لانے کی ضرورت نہیں۔ شیرین کو پانا تو پہاڑ توڑ کے لانا۔ شیرین جانتے نا، شیریں فرہاد، شیرین کو پانا تو جوئے شیر لانا۔ ایک لڑکی کو پانا تو محنت کرنا، مولا کو پانا تو کیا کرنا؟ بہت آسان کام، پہاڑ پھوڑنے کی ضرورت نہیں، بڑا آسان کام، بشرطے کہ ان کا فضل ہو جائے۔ مولا کہتے ہیں تو میرا محبوب بننا چاہتا ہے، کیا نام تمہارا؟ صادق، تو میرا محبوب بننا چاہتا ہے تو ایک کام کر، صدق کے ساتھ، نام صادق ہے، صدق کے ساتھ میری طرف رجوع کر لے، یعنی سچی توبہ کر لے، تو میرا محبوب میں تیرا محب۔ سچی توبہ کرنا، توبہ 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 نہیں، توبہ یہاں سے، توبہ کہاں سے؟ یہاں سے ہوتی ہے۔ پہلے اسے موڑنے کی ضرورت ہے۔ استغفر اللہ استغفر اللہ، یہ تو سب بولتے ہیں، مسجد میں ہر ایک بولتا استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ۔ استغفر اللہ کا معنی معلوم نہیں، استغفر اللہ استغفر اللہ، یہ اسے پہلے اسے بنا، پھر ایک بار بول استغفر اللہ، تو اللہ کا محبوب بن گیا، تو محبوب خدا بن گیا۔ تو اہل طریق کی یہی کوشش رہتی ہے کہ اللہ میرا محبوب بن جائے۔ تو مولا کہتے ہیں میرا محبوب بننا تو کیا کر؟ گناہوں کو چھوڑ دے، غلطیوں کو چھوڑ دے، برائیوں کو چھوڑ دے، جو کام تجھے ضرر پہنچاتا ہے اسے چھوڑ دے، جو کام تجھے نقصان پہنچاتا ہے اسے چھوڑ دے، بد نظری تجھے نقصان پہنچاتی ہے چھوڑ دے، بد کلامی تجھے نقصان پہنچاتی ہے چھوڑ دے، بری باتیں سننے گا تو تجھے نقصان ہوگا چھوڑ دے،
جو جو کام تجھے نقصان دینے والے ہیں ان کو چھوڑ، اور جو جو کام تجھے فائدہ دینے والے ہیں ان کو اپنا۔ جو کام تجھے نقصان پہنچائیں گے وہ چھوڑ۔ کتنا آسان کام ہے، اللہ کو پانا، اللہ کو محبوب بنانا تو کتنا آسان کام۔ تم کو جو نقصان پہنچاتے ہیں ان افعال سے خود کو بچا لو، اور تم کو جو فائدہ پہنچاتے ہیں ان افعال کو اپناؤ۔ کیا ہوگا؟ اللہ تمہارا چاہنے والا ہو جائے گا، اللہ تمہارا چاہنے والا ہو جائے گا۔ مولا فرماتے ان اللہ یحب التوابین۔ یہ توبہ کا موضوع بڑا اہم ہے، بڑا اہم، یہ سب کے لیے، صرف گنہگار ہی کے لیے نہیں۔ آپ بولیں گے یہ تمہارے لیے ضروری ہے، نہیں، فاروق نیکوکار کے لیے بھی، فاروق نیک ہے اس کے لیے بھی، فاروق نیک ہے، نیک کے لیے بھی توبہ، گنہگار کے لیے بھی توبہ، گناہوں سے بچنے کے لیے توبہ، نیکیوں کو اپنانے کے لیے توبہ، صالحیت کو اپنانے کے لیے توبہ، شہادت کو اپنانے کے توبہ، صدیقیت کو اپنانے کے لیے توبہ۔ ہر چیز کس سے ملتی ہے؟ اللہ کی محبت سے۔ اللہ کی محبت کس سے؟ توبہ سے۔ ہر چیز، پہلی منزل اللہ کی محبت کی پہلی منزل کیا ہے؟ التوبہ۔ محبت کی پہلی سیڑھی، اللہ کی محبت کی پہلی سیڑھی سمجھتے ہیں؟ پہلے سیڑھی کو کیا بولتے ہیں؟ پڑی، پہلی پڑی توبہ۔ توبہ کے بغیر کچھ بھی حاصل نہیں ہوگا، یاد رکھو۔ توبہ کے بغیر اسلام ہی نہیں ملے گا، اسلام ہی توبہ کے بغیر نہیں ملے گا۔ اسلام کو پانا تو توبہ کرنا، ایمان کو پانا تو توبہ کرنا، احسان کو پانا تو توبہ کرنا، توحید کو پانا تو توبہ کرنا۔ اسلام توبہ کرنا نا، کس سے توبہ کرنا؟ کفر سے توبہ کرنا۔ کفر سے توبہ کرے گا تو اسلام ملے گا، شرک سے توبہ کرے گا اسلام ملے۔ سمجھ میں آتا ہے؟ توبہ بہت اہم ہے، یہ ہر ایک کے لیے ضروری ہے، ہر ایک کے لیے ضروری ہے، اور اس کے اندر اتنا پاور ہے، بڑا پاورفل عمل ہے یہ، اس سے ہم غافل ہیں۔ ایک سیکنڈ میں کیا کرتا ہے، ایک سیکنڈ میں ایک سیکنڈ میں سب دھو دیتا ہے، سب مٹا دیتا ہے، سب مٹا دیتا ہے۔ آپ کے پاس سیل ہے نا، سیل، مقیت کے پاس سیل ہے، اس کے اندر میسج آتا، اب پرسوں بچہ میرا بیٹھا تھا، میں ایک میسیج کو مٹایا، پھر دو، بولتا بابا یہ رانگ ہے نا، اسے دباؤ میسیج مٹ جائے گا۔ پھر آتے ہیں نا، ایک کام کرو بابا، آل میسیجز، اس کا ایک بٹن اس دبا، پورے غائب، سب پورے میسیج ختم۔ تیرے سیل میں یہ کمال، تیرے بٹن دبانے میں یہ کمال ہے کہ پورے میسیج ختم۔ مولا نے کہا میں بھی تجھے ایک بٹن دیتا ہوں، وہ دبا، پورے گناہ ختم۔ جس وقت تو بٹن دبائے گا، وہ بٹن کیا ہے؟ توبہ کا بٹن۔ استغفر اللہ، مولا اب میں نادم ہو گیا، مولا میں شرمندہ ہو گیا، اب نہیں کروں گا، مولا معاف کر دے۔ یہ بٹن دبا، پورے میسیجز ختم۔ اسی طرح پورے گناہ ختم، تیرے سل میں کوئی گناہ نہیں، تیرے نامہ عمل میں ایک گناہ نہیں رہے گا، ایک گناہ۔ یہ سیل جو ہے صرف گناہوں کو مٹائے گا۔ مخیط کا سیل اگر وہ میسیج کو ڈیلیٹ کرنا، کیا بولتے ہیں؟ ڈیلیٹ کرنا، صرف میسیج جائے گا، اچھا میسیج اس میں خود بخود نہیں آئے گا، جو میسیج بیکار ہیں وہ چلے جائیں گے۔ 1 کروڑ روپے آپ کو کل ملنے والے ہیں سید صاحب، ایک میسیج ہے، وہ خود بخود آ جائے گا کیا؟ نہیں،
سید صاحب یہ کرے، یہ کرے، یہ کرے، سب مٹا دیں گے۔ اچھا میسج خود سے آئے گا؟ نہیں۔ یہ توبہ کا کیسا بٹن ہے، توبہ گناہوں کو ڈیلیٹ بھی کرتا ہے اور نیکیوں کو بھر بھی دیتا ہے اس کے اندر، اسی وقت پورے نیکیاں۔ اللہ اللہ، جتنے گناہوں کو یہ ڈیلیٹ کیا اتنے گناہ صرف ڈیلیٹ نہیں ہوئے، پھر بھر گئے نیکیوں سے۔ اللہ اللہ اللہ، ایک لمحے میں پورے گناہ تیرے سیل سے نکل گئے۔ سیل تیرا کیا ہے؟ نامہ اعمال، اور صرف بٹن دبانا تیرا کام ہے۔ ڈیلیٹ کا کیا ہے؟ وہ کیا بولتے؟ اے بچے کیا دبانا بولتے اسے؟ بٹن دبانا، دبایا، صرف دبانا تیرا کام، مٹانا تیرا کام نہیں، صرف دبانا تیرا کام۔ تو صرف توبہ کا بٹن دبا، مولا فرماتے ان اللہ یغفر الذنوب جمیعا۔ ارے دیوانے، صرف دبانا تیرا کام ہے، استغفر اللہ بولنا تیرا کام، مولا اب نہیں کروں گا بولنا تیرا کام، ایک آنسو کا خطرہ گرا دینا تیرا کام، اور پورے گناہوں کو مٹانا اللہ کا کام۔ ان اللہ یغفر الذنوب جمیعا۔ تیرے سیل میں، تیرے نام اعمال میں جتنے گناہ ہیں اسی آن مٹ جائیں گے، اسی آن۔ پھر آ گیا تو مولا مٹ جائیں گے نا، پھر نکلا، ارے پھر ڈیلیٹ کر دے، پھر آ گیا پھر ڈیلیٹ کر دے، پھر میسج آیا پھر ڈیلیٹ کر دے۔ بٹن تو تیرے ہاتھ میں ہے توبہ کا، کسی کے پاس جا کے لانے کی ضرورت نہیں۔ اللہ اللہ، ہاں ہاں پوری دا، ان اللہ یغفر الذنوب جمیعا۔ اس میں شک لانا بے ایمانی، یہ گناہ مٹ جائے گا کیا، یہ گناہ ختم ہو جائے۔ ایک شخص آتا ہے حضور کے پاس، آ کے کہتا ہے یا رسول اللہ، ایک شخص ایسا ایک اللہ کا بندہ ہے جو صرف گناہ کیا۔ آجا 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 آجا، سامنے آجا، سامنے، یہ میرے ابا کا مرید ہے، سمجھ میں آیا نا، تیرا دشمن، بس میں کچھ نہیں بولتا، تابع ہو کے رہے گا انشاءاللہ۔ ہاں تو کیا کہہ رہا تھا میں، بھول گیا میں، کیا بولا، عرض کیا گیا؟ ایک شخص آتا ہے، آ کے کہتا ہے کہ یا رسول اللہ، ایک شخص صرف گناہ کیا، دل میں جو آیا کیا، جو دل میں آیا کیا، اگر وہ توبہ کر لے تو کیا اس کے گناہ معاف ہو جائیں گے؟ اب حضور وہ سوال کرتا ہے، یہ ایک شخص، حضور پوچھتے ہیں کیا تو مسلمان ہو گیا؟ وہ کہتا ہے یہ ایک شخص، حضور پوچھتے ہیں تو مسلمان ہو گیا؟ وہ کہتا ہے ہاں یا رسول اللہ میں مسلمان ہو گیا۔ اگر تو مسلمان ہو گیا تو اب مت کر، نیکیوں کو شروع کر دے، مولا معاف کر دیں گے۔ ہاں یا رسول اللہ، مجھ جیسے گنہگار کو بھی اللہ معاف کر دے گا؟ معاف کیا کرے گا؟ جتنے گناہ کیا اتنے نیکیاں لکھ دے گا۔ حضور فرماتے ہیں اتنے نیکیاں تیرے نام اعمال میں اللہ لکھ دے گا۔ پھر وہ پوچھتا یا رسول اللہ، میری سیاہ کاریوں کو بھی نیکیوں میں بدل دے گا، میری بدکاریوں کو بھی نیکیوں میں بدل دے گا، میری غداریوں کو بھی نیکیوں میں بدل دے گا؟ حضور فرماتے ہیں ہاں، تیری سیاہ کاریوں کو بھی اللہ نیکیوں میں بدل دے گا، تیری بدکاریوں کو بھی اللہ نیکیوں میں بدل دے گا، تیرے گناہوں کو جتنے گناہ کیا اگر 1,00,000 کیا ہے تو 1,00,000 نیکیاں لکھ دے گا۔ وہ کھڑا ہو گیا، کر کے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر بولتا ہو چلے گیا۔ صرف اس نے کہا، کیا کہا؟ حضور کے سامنے کھڑ کے اللہ اکبر اللہ اکبر، اللہ بڑا ہے اللہ بڑا ہے اللہ بڑا ہے بولتا ہو چلے گیا۔ ارے تیرے گناہ کتنے، اس کے سامنے تیرے گناہ کتنے؟ ساری کائنات اگر گناہ کرے تو اس کی رحمت کے سامنے وہ گناہ کیا مقام رکھتے ہیں بتاؤ؟ اللہ کی رحمت کے سامنے نہیں سمجھ میں آیا؟ ساری کائنات، اور کائنات میں ایک یہ فقیر، میں کتنا میرے گناہ کتنے، چے پدی چے شور بے پدی معلوم پوئی پھرتی نا، اس کا اگر جوس نکالیں گے تو سوپ نکالیں گے تو کیا نکلے گا؟
کیا نکلے گا؟ پدی کتنی، اس کا شوربہ کتنا، میں کتنا، میرے گناہ کتنے، اس کی غفاریت کے سامنے، اس کی ستاریت کے سامنے۔ ان اللہ یغفر الذنوب جمیعا، اللہ تیرے تمام گناہ طرفۃ العین میں معاف کر دے گا۔ اور صرف معاف نہیں کرے گا، معاف کر دے تو بڑی بات ہے، معاف کر دے تو بڑی بات ہے۔ اللہ والے کہتے ہیں ہم کو داخل جنت کر دے تو بڑی بات۔ بڑے بڑے اولیاء اللہ کے اقوال میں ہے کہ وہ کہتے ہیں کہ ہم کو جنت میں تھوڑی جگہ مل گئی تو بڑی بات ہے۔ اللہ فرماتا ہے معاف کر دوں گا، پھر گناہوں کو نیکیوں میں تبدیل کر دوں گا، پھر تیرے درجات بلند کر دوں گا۔ درجات صرف کرنا کیا ہے؟ توبہ۔ کیا میں ختم، بچے جانا بھی ہے، ختم کر لیتا ہوں۔ ہاں نہیں جاتے، کینسل پروگرام۔ ہاں تو کب تک بول سکتا ہوں میں؟ 10 منٹ۔ صرف توبہ کرنا۔ کیا کرنا؟ توبہ۔ کیا کرنا؟ توبہ۔ توبہ کیا کرنا؟ پلٹنا۔ کتنا آسان ہے، کیا بھائی سا سنتے ہیں؟ پلٹ جانا بس۔ توبہ کسے بولتے؟ پلٹنے کو۔ توبہ بولے تو رجوع کرنا۔ رجوع کرنا کسے بولتے؟ رجوع کرنے کا مطلب کیا؟ پلٹنا، یوں سے یوں پلٹنا۔ ہو گیا اللہ تیرا دوست۔ ارے سمجھ رے، اپڑی آؤں اوڑو دا اوڑو لے، کیا ہوتا ہے؟ اللہ تیرا محب، اللہ تیرا محب۔ توبہ میں کیا کرنا؟ سر پھوڑ لینا، قتل ہو جانا۔ وہ دوسرے پیغمبروں کی امتیں، یہ مصطفیٰ کے غلام موسیٰ علیہ السلام کی امت گناہ کری، کیا ہوا؟ توبہ کیسا کرنا پڑا؟ تو مجھے مار، میں تجھے مار، خپا پپ، خچا خچ، خچا خچ، خچا خچ۔ کیا توبہ کیسی؟ خچا خچ کی توبہ۔ دو کھڑ گئے، انہیں اسے مارتا، انہیں اسے مارتا، دونوں مر کو گئے، تب توبہ۔ یہاں وہ نہیں، یہ مصطفیٰ کے غلام، یہ امت مرحومہ، یہ غلامان مصطفیٰ، ان کے دل میں مصطفیٰ کی محبت ہے، یہ مصطفیٰ سے پیار کرنے والے ہیں، ان کی توبہ بڑی آسان۔ کیا کرنا؟ ٹرن ہونا بس، پلٹنا۔ پلٹنے کو تمل میں کیا بولتے با؟ ترمبن اولدا۔ ادھر دنیا کی طرف ہے رخ، مولا کی طرف کر دینا بس۔ کیا کرنا؟ مولا سے پلٹ کے ادھر دیکھ رہا تھا، مولا کی طرف پشت، مخلوق کی طرف منہ تھا۔ سمجھ میں آنا؟ توبہ سے پہلے پشت مولا کی طرف، منہ مخلوق کی طرف۔ اب توبہ کسے بولتے؟ پشت مخلوق کی طرف کر، منہ مولا کی طرف کر لے، بس ہو گئی توبہ۔ رجوع اللہ کو توبہ بولتے، پلٹنے کو توبہ بولتے۔ مخلوق سے پلٹ، خلق سے پلٹ، دنیا سے پلٹ، خالق کی طرف۔ سمجھ میں نہیں آیا؟ بس اتنی ہی توبہ۔ توبہ کسے بولتے؟ ادھر سے منہ پھیر کے ادھر ہو جانا۔ نہیں سمجھ میں آیا؟ پھر کبھی ادھر دیکھنا نہیں، کبھی ادھر دیکھنا نہیں۔ اللہ نہیں دیکھے تو کیسا ڈاکٹر بیٹھا نا، ڈاکٹر کو کیسا نہیں دیکھنا؟ ارے یہ دیکھنا نہیں رے، ڈاکٹر کو ڈاکٹر سمجھ کے دیکھ، باپ کو باپ سمجھ کے دیکھ، باپ کو مولا سمجھ کے مت دیکھ۔ ایک جگہ پہ باپ کو مولا سمجھ کے نہیں دیکھنے میں اجر ملے گا، ایک دفعہ باپ کو باپ نہیں سمجھنا، کچھ اور سمجھ کے دیکھنے میں اجر ملے گا۔ نہیں سمجھ میں آیا؟ باپ کو باپ سمجھ، ماں کو ماں سمجھ، دکان کو دکان سمجھ، بیوی کو بیوی سمجھ، بچے کو بچہ سمجھ۔ یہ حاجت روا نہیں، یہ میری حاجت پوری کرنے والے نہیں، دکان میرا حاجت روا نہیں، یہ دکان ہے۔ بیوی میری حاجت روا نہیں، یہ بیوی ہے۔ باپ میری حاجت پوری کرتا نہیں، یہ باپ ہے۔ بھائی میرا کچھ کرتا نہیں، یہ بھائی ہے۔ مولا میری حاجت پوری کرنے والے۔
باپ کو باپ سمجھنا، سمجھ کے دیکھے گا تو سمجھ ثواب، پھر باپ کو کچھ اور سمجھ کے دیکھے گا تو ثواب۔ باپ کو باپ سمجھتے ہوئے کچھ اور سمجھ کے دیکھے گا تو بھی ثواب۔ سمجھنے والے سمجھ جائیں گے، پکڑنے والے پکڑ نہیں سکیں گے۔ اس جملے کو کیا پکڑے گا؟ باپ کو باپ سمجھ کے دیکھ، مولا سمجھ کے نہیں دیکھنا۔ پھر باپ کو صرف باپ ہی نہیں سمجھنا، پھر کیا سمجھنا؟ مظہر مولا سمجھنا۔ ماں کو ماں نہیں سمجھ، صرف ماں نہیں، ماں ہوتے ہوئے مولا کی مظہر ہے یہ۔ ماں کی صورت سے وہ میری حاجت پوری کر رہا ہے، باپ کی صورت سے وہ میری حاجت پوری کر رہا ہے، بڑے بھائی کی صورت سے وہ میری حاجت پوری کر رہا ہے، بچے کی صورت سے وہ میرا حاجت روا ہے، پیر کی صورت میں وہ میرا حاجت روا ہے۔ حقیقی حاجت روا وہی ہے، لا الہ الا اللہ۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا۔ تو ان اللہ یحب التوابین، اللہ کس سے پیار کرتا ہے؟ مجھے تو بڑا مزہ آتا ہے، میں گنہگار ہوں، یہ سب خوشیوں کا مجمع ہے ملائکہ کا۔ ملائکہ گناہ کرتے چ نہیں، ملائکہ گناہ کرتے چ نہیں، شیطان نیکی کرتا چ نہیں، ملائکہ گناہ امپاسبل، شیطان نیکی امپاسبل۔ ہم انسان، ہم نہ ملک نہ ہم شیطان، اس میں تو کوئی نہیں ہے۔ شیطان نیکی کرتا ہی نہیں، اسے ہوتا نہیں، تو شیطان نیکی کر ہی نہیں سکتا، فرشتہ گناہ کر ہی نہیں سکتا۔ اب ہے سید صاحب کی بھی میری باری، ہم نیکی بھی کر سکتے، گناہ بھی کر سکتے۔ انسان کسے بولتے؟ اللہ، یہ کیا عجیب لوگ ہیں با۔ انسان کسے بولتے؟ کبھی یوں ہوتا، کبھی یوں ہوتا، کبھی یوں ہوتا، کبھی یوں ہوتا، کبھی قرآن کو دیکھتا، کبھی کچھ دیکھتا، کبھی کچھ دیکھتا، کبھی قرآن کو دیکھتا، کیونکہ یہ انسان ہے، یہ انسان ہے۔ مولا نے کہا تو ملک بھی نہیں اور ابلیس بھی نہیں، انسان ہے۔ اللہ، تجھ سے غلطی ہوگی۔ خلق الانسان ضعیفا، انسان کو پیدا کیا گیا ضعیف۔ ضعیف کیا؟ قوت نہیں اسے گناہوں سے بچنے کی۔ اب کیا کروں مولا؟ مجھے مت دیکھیے، میں کس سے بنا ہوں اسے دیکھیے۔ مولا نے کہا ضعیف پیدا ہوا تو چل ہم دوا بھی ساتھ دیتے ہیں، توبہ کر لے، گناہ مٹا لے۔ نہیں سمجھ میں آیا؟ ان اللہ یحب التوابین ویحب المتطہرین، توبہ کرنے والوں سے اللہ پیار کرتا ہے۔ توبہ کیا ہے؟ پلٹنے کو کہتے ہیں۔ ہمیں ایسا نہیں سنے نا، ہمیں غلط بھی بولتے نہیں نا، اب تک بولے توبہ بولے تو استغفر اللہ پڑھنا، انہوں بولتے ہیں پلٹ جانے کو بولتے، استغفر اللہ پڑھنا بھی ہے۔ توبہ کی قسمیں ہیں، توبہ کی قسمیں ہیں۔ ایک گناہوں سے پلٹنا، یہ عوام کی توبہ۔ گناہوں سے پلٹ، کچھ بھی آوازش نہیں تو میں کیا کروں؟ اگر یہ اس کا پاؤ بنگلور میں بولتا تو دو چار گر کے اوپر آ کے پڑ جاتے میرے پر۔ یہ خاموش اہل مدراس، ان کی نشانی کیا؟ تمہیں بول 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 کے مر جاؤ، ہمیں خاموش، اسے بولتے مدراسی۔ بنگلوری ویسا نہیں، بولنے سے پہلے بم مارتا، بولنے سے پہلے واو بولتا، یہ ہماری بیٹری چارج ہوتی، یہ مدراس میں پوری بیٹری ڈاؤن۔ اچھا تو کیا کہہ رہا تھا میں؟ کیا کہہ رہا؟ یہ لوگ بھی بنگلور سے مدراس آ کے ہی 2 دن سے، اس واسطے یہ اثر ہو گیا۔ اب یہ ہارون عیسیٰ وغیرہ ہے نا، 2 دن سے یہاں ہے، مدراسیوں کا اثر اس پر پڑ گیا، ورنہ انہیں چیخ مارتا۔ اگر پہلے دن آتا ہارون عیسیٰ چیخ مارتا، 2 دن تمہاری صحبت میں تھا نا، ڈاؤن ہو گیا۔ ہاں تو کیا بول رہا تھا میں؟ بول گئے مفید، اللہ تجھے اچھا رکھے۔ کیا کہہ رہا تھا؟ توبہ کی قسم، میرا بچہ بہو بھائی چھوٹا، اللہ کے لیے پیار
وہ اس کا نہیں، اللہ کا پیار ہے. من احب للہ وابغض للہ واعطى للہ ومنع للہ فقد استکمل الایمان. اللہ سے محبت، خالی اللہ سے محبت کیا کیسا کرے گا؟ اللہ والے سے محبت، اللہ کی محبت، پیر کی محبت، اللہ کی محبت، ماں کی محبت، اللہ کی محبت، باپ کی محبت، اللہ کی محبت. باپ کی بے ادبی کرنے والا شیطان ہے. سنو، جو باپ کی گستاخی کرتا وہ پیر نہیں، وہ پیر زیادہ نہیں. جو باپ کا دل دکھاتا ہے وہ جہنمی ہے. باپ اگر فاسق ہے، فاجر ہے، گنہگار ہے، کچھ بھی ہے، وہ خدا کو جواب دے گا. بیٹا اس کا غلام ہے. اگر بیٹا باپ کی گستاخی کرتا ہے تو وہ لعنتی ہے. صلی علی ضرور شریف پڑھو. وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم. اللہ توبہ، سب کی توبہ الگ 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 توبہ. ہماری توبہ کیا؟ گناہوں سے نکلنا. گنہگار بھی توبہ کرنا، نیکوکار بھی توبہ کرنا، زاہدین بھی توبہ کرنا، صائم بھی توبہ کرنا، زاہد بھی توبہ کرنا، ساجد بھی توبہ کرنا، راکش صاحب مرحوم انہوں بھی توبہ کرنا، راکش صاحب کے خلیفہ تحبہ کا اسے بھی تو اس کے اوپر بھی توبہ ہے. سب توبہ کرنا. ہماری توبہ کیا ہے؟ گناہ سے نکل کے نیکیوں کی طرف بھاگنا. گناہ سے نکل، ختم کر لیتا ہوں، گناہ سے نکل کے نیکی کی طرف جانا. اللہ والوں کی توبہ کیا ہے؟ نیکیوں سے نیکیوں کی طرف توبہ کرنا. نیکیوں سے توبہ کر کے نیکی کی طرف جانا. یہ کیسا؟ ہماری توبہ ان کی توبہ. یہ کیا بولا؟ میرا سید صاحب بولتا نہیں، شیطان کا بچہ بولے گا اللہ والا ہمیں سب ایک بول کے. وہ اللہ والا، وہ اللہ والا، تو دنیا والا. تو کیسا برابر ہو سکتا؟ اس کے پاس اللہ ہے، تیرے پاس دنیا ہے. اس کے دل میں اللہ کی محبت، تیرے دل میں دنیا کی محبت. اللہم صلی علی. گنہگار ہم کیا کرتے؟ گناہ چھوڑ کے نیکیوں کی طرف آگے بڑھتے. اللہ والے نیکیوں کو چھوڑتے نہیں، نیکیوں سے نیکیوں کی طرف آگے بڑھتے. چھوٹی نیکی سے بڑی نیکی کی طرف جاتے. چن نیکی سے، نیکی کو کیا بولتے؟ پڑھ چل پا. ننبئی، چن ننبئی سے بڑی ننبئی کی طرف جاتے. اللہ استغفر اللہ. اس عمر میں ٹچ کیا کیا؟ توبہ توبہ، اور آگے بڑھنا، اور آگے بڑھنا. یہ اس سے اونچا. اور سب سے اونچی توبہ کیا ہے؟ ختم کر لیتا ہوں، بچے جانا ہے. سب سے اونچی توبہ کیا؟ پھر توبہ میں کئی قسمیں ہیں. بزرگان بولتے ہیں صرف توبہ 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 نہیں، یہ زبان کی توبہ. وہ خالی توبہ 1000 بار بولا یہاں سے نہیں تو وہ توبہ بیکار. اگر صرف یہاں سے بولتا ہے استغفر اللہ استغفر اللہ، دونوں میں کنیکشن رہنا. پوری دفعہ ابا مجھے بڑی بڑی باتیں بولنے آتا ہیں، چھوٹی باتیں میں چھوٹا آدمی چھوٹی بات. تم لوگ وحدت الوجود، تجدد امثال، ابھی کیا ہے، عینیت، غیریت، اعتبارات اولیت، وہ سب جا کر بڑا سے سنو. میرے پاس میں گنہگار، گناہ چھوٹی چھوٹی باتیں بولوں گا، بیزار ہوتا ہے تو آؤ نکو. جب دیکھو وحدت الوجود بولتا ہے، لا الہ الا اللہ بولنے والے ہر ایک سے پیار کرتا ہے تو تیری بات سچی ہے. تعلیم کی بھیک جو بانٹا اس کا بیٹا میں. تجھے 70 بار دوں بتاؤں گا کیا مطلب. لا موجودہ الا اللہ بول کے دشمنی بھی کرتا. لا موجودہ الا اللہ بول بعد لپٹ لینا سب کو. لا موجودہ الا اللہ بول کے حسد کرتا ہے، لا موجودہ الا اللہ بول کے غیبت کرتا ہے. یہ لا موجودہ الا اللہ ہم کو نکو. ہاں سمجھ میں آیا؟ تو ایک توبہ ختم کر لیتا ہوں. ہم کیا کرتے؟ گناہوں سے نکلتے. اولیاء اللہ نیکیاں کرتے رہتے، دیکھتے اب یہ نیکی، آگے بڑھ جاتے، آگے بڑھتے، توبہ کرتے کہ میں اللہ کو راضی کرنے کے بس اتنے کام کرتا تھا. توبہ توبہ.
ایک قرآن پڑھتا تھا استغفراللہ 2 پڑھوں گا، 2 پڑھتا تھا استغفراللہ 3 پڑھوں گا، 1000 روپے دیتا تھا استغفراللہ 2000 دوں گا اللہ کی راہ میں، صرف عشاء پڑھ کے سو جاتا استغفراللہ تہجد پڑھوں گا۔ ان کی توبہ الگ، ہماری توبہ نماز چھوڑ کے توبہ کرتے، ہم نماز چھوٹی تو توبہ۔ اللہ والوں کی توبہ کیا ہے، حقیقی توبہ کیا ہے، جو حقیقت والے ہیں، شریعت طریقت حقیقت والے، جن کو معرفت مل جاتی ہے۔ حقیقت توبہ کیا، اللہ والوں سے پوچھے کہ حقیقت میں توبہ کیا؟ اللہ والے فرماتے ہیں، اللہم بول دوں، اللہ والوں کی توبہ کیا؟ ایک اللہ کا ولی کہتا ہے کہ حقیقت میں توبہ کیا؟ الذہاب الی الملک الوہاب، برابر؟ اللہ والوں کی توبہ کیا؟ دنیا سے نکلنا، خود سے نکلنا، بیوی بچوں سے نکلنا، کاروبار سے نکلنا، خیالات سے نکلنا، سب سے نکل کے کس کی طرف جانا؟ الی الملک الوہاب، حقیقی بادشاہ جو دینے والا ہے، جو وہاب حقیقی ہے، جو ملک حقیقی ہے، اس کی طرف جانے کو توبہ ہے۔ یہ اللہ والوں کی توبہ ہے۔ ہماری توبہ گناہوں سے نکل کر نیکیوں میں آنا، اللہ والوں کی توبہ خود ہی سے نکلنا، دنیا سے نکلنا، خود سے نکل کے اللہ کی طرف جانا، یہ ان کی توبہ ہے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ اللہ ہی اللہ ہے۔ அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மை அஹ்லுல்லாக்களுடைய சுஹபத்திலே அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். நம்மை தரீகத்வாதிகளாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். ஷேഖனா சர்க்கார் சபலா அவர்களுடைய கரங்களை பற்றி பிடித்த முரீதுகளாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்திருக்கின்றான். அன்பர்களே, இந்த ஜமாத் அஹ்ல தரீகுகள் அவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, அவர்கள் அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்பதை சொன்னார்கள். இவர்களை தரீகத்வாதிகளை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து கொண்டான். இப்படி நல்லடியார்களுடைய அஹ்லுல்லாக்களுடைய கரம் பிடிக்கக்கூடிய நசீபை அல்லாஹ் கொடுத்ததன் காரணமாக அவர்கள் பாக்கியவான்களாக இருக்கின்றார்கள். அன்பர்களே, தரீகத்வாதிகள் என்ன செய்கிறாங்க? அவங்களும் தொழுகிறாங்க, சாதாரண மனிதர்களும் தொழுகிறார்கள், முஸ்லிம்களும் தொழுகிறார்கள், மூமின்களும் தொழுகிறார்கள், அஹ்லுல்லாக்களுடைய சுஹபத்திலே இருக்கக்கூடிய அஹ்ல தரீகுகளும் தொழுகின்றார்கள். என்ன வித்தியாசம்? அவங்க தொழுகைக்கும் இவங்க தொழுகைக்கும் என்ன வித்தியாசம்? அவர்கள் தொழுகையை விட இவர்களுடைய தொழுகை முழுமையாக அல்லாஹ்வை சார்ந்ததாக இருக்கின்றது. இவர்களே, இவங்க தொழுகையே வேற. காரணம் என்ன? இவன் அல்லாஹ்விலே லயித்து தொழுகின்றான், இவன் காதல் கொள்பவன், அல்லாஹ்வை காதல் கொள்பவன், அல்லாஹ்வின் மீது நேசம் கொள்பவன். ஒரு முரீது என்பவன் அவன் அல்லாஹ்வை சதாவும் நேசம் கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான். அதனால இவன் தொழுகிற தொழுகை சாதாரண தொழுகை இல்லை, அது அல்லாஹ்வின் மீதான காதல் தொழுகையாக இருக்கிறது. அதே விதமாக ஒவ்வொரு அமலும் எல்லாரும் நோன்பு பிடிக்கிறாங்க, முஸ்லிம்கள் அனைவரும் நோன்பு பிடிக்கின்றார்கள், மூமின்கள் அனைவரும் நோன்பு பிடிக்கின்றார்கள். ஆனால் அஹ்ல தரீகுகளாகிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அஹ்லுல்லாக்களுடைய கரம் பிடித்தவர்கள் அவங்க நோன்பு எதுக்கு பிடிக்கிறாங்கன்னு சொன்னா, அன்பர்களே, அவர்கள் வெறும் சுவர்க்கத்திற்காக வேண்டி, சுவர்க்கத்தை ஆசைப்பட்டு மட்டும் அவர்கள் நோன்பு பிடிக்கவில்லை, சுவர்க்கத்தை படைத்த அல்லாஹ்வின் மீதான காதலிலே அவர்களுடைய நோன்பு இருக்கின்றது. அதனால் அன்பர்களே, இந்த இடத்திலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மை அல்லாஹ் ஒன்று கூட்டி இருக்கின்றான். அல்லாஹ்வின் மீது காதல் கொள்ளக்கூடிய, அல்லாஹ்வின் மீது நேசிக்கக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்திருக்கின்றான் என்கின்ற வகையிலே நாம் நிச்சயமாக பாக்கியசாலிகளாக இருக்கின்றோம். அன்பர்களே, இப்படி அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களுக்கு, இப்படி அல்லாஹ்வை காதலிக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வும் அவர்களை நேசிக்கின்றான். அதற்கான அமலை, அதற்கான செயலை மிக சுருக்கமாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். நண்பர்களே, நாம அல்லாஹ்வை நேசிக்கிறோம், அல்லாஹ் நம்மளை நேசிக்கிறோம் இல்லைங்களா? இது போன வாரம் கூட சொன்னாங்க, ஒரு மூமின்
அதிகம் அதிகம் அல்லாஹ்வை நேசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய நேரத்தில் அவன் என்ன விரும்புறான், கடைசியாக அல்லாஹ் என்ன நேசிக்கணும் நாடுறான் இல்லைங்களா? அந்த வகையிலே அல்லாஹ் சொல்லி தருகின்றான், இன்னல்லாஹ யுஹிப்புத் தவ்வாபீன். நான் உன்னை நேசிக்கணும்னு சொன்னா, நீ என்னுடைய காதலனாக போகணும்னு சொன்னா, நீ ஒரே ஒரு அமலை செய், தௌபா செய்யின்னு அல்லாஹ் சொல்கின்றான். அன்பர்களே, தௌபா என்றால் என்ன சொன்னாங்க? தௌபானா என்னங்க? தௌபா என்று சொன்னால் திரும்புதல். தௌபா என்று சொன்னால் திரும்புதல். எங்க திரும்புதல்? அன்பர்களே, அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று நாம் நாவால் மட்டும் சொல்வோமே, ஆனால் தௌபாவினுடைய உண்மையான பலனை நம்மால் பெறவே முடியாது. அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு நாவுல வரக்கூடிய நேரத்தில் உள்ளத்தில் கைஃபியத் இல்லை என்று சொன்னால், உள்ளத்தில் எந்த விதமான உணர்வும் இல்லை என்று சொன்னால், அந்த அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று நாம் சொல்லக்கூடிய வார்த்தையின் உண்மையான பலனை நம்மால் பெற்றுக்கொள்ளவே முடியாது. நண்பர்களே, என்ன வேணும்? தௌபாவுடைய நேரத்தில் நாவிலிருந்து நாம் வரக்கூடிய அந்த கலிமாக்கள் நம்முடைய உள்ளத்திலிருந்து உருகுதலோடு வர வேண்டும். முதல்ல உள்ள கசங்கணும் என்று சொன்னாங்க, உள்ளம் கசங்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு நாவினால் வர வேண்டும், கண்ணிலிருந்து ஒரு துளி கண்ணீராவது வர வேண்டும். அப்படி வந்துவிடுமே ஆனால் அந்த தௌபாவை அல்லாஹ் நேசிக்கின்றான். அந்த தௌபா செய்யக்கூடியவன அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவன் நேசிக்கின்றான். அந்த அந்தஸ்திற்கு அல்லாஹ் உயர்த்துகின்றான். எனவே அன்பர்களே, ரொம்ப சின்ன அமல், ரொம்ப ரொம்ப சின்ன அமல், ஆனால் அதனுடைய பிரதிபலனோ அல்லாஹுடைய மஹப்பத்தை பெறக்கூடியதாக இருக்கின்றது. அன்பர்களே, என்னென்னத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான், அல்லாஹ் மன்னிக்கும் போது என்னென்ன செய்யறான்னு சொன்னாங்க. ஒருத்தர் வர்றார், ஒரு மனிதர் வருகிறார், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சமூகத்துல வர்றார். வந்து கேட்கிறாரு, யா ரசூலல்லாஹ், ஒரு மனுஷன் மிக கடுமையான பாவங்களை செஞ்சிருக்கிறான், அவனுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பானான்னு கேட்கிறார். பெருமானார் என்ன சொல்லணும்? இவர் நான் செஞ்சேன்னு சொல்லல, அவர் என்ன சொல்றாரு? ஒரு மனுஷன் அதிகமான பாவங்களை செய்திருப்பானேயானால் அவனுடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பானா, தௌபாவின் காரணமாக மன்னிப்பானான்னு கேட்கும்போது பெருமானார் சொல்றாங்க, நீ முஸ்லிம் தானேன்னு கேட்கிறான். யாரோ ஒருத்தரை பத்தி நீ கேட்காத, நீ கேட்கல, நீ உன்னை பத்தி தான் கேட்கிற, எனக்கு தெரியும், நீ முஸ்லிம் தானேன்னு கேட்கிறான். அவர் சொல்கிறார், ஆம் யா ரசூலல்லாஹ், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவன், நான் ஈமானை ஏற்றுக்கொண்டவன், நான் முஸ்லிம், நான் மூமின் அப்படின்னு அவர் சொல்லும்போது பெருமானார் சொல்கிறார்கள், நீ முஸ்லிமாக இருப்பாயானால், நீ மூமினாக இருப்பாயானால் உன்னுடைய அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான். அன்பர்களே, தௌபா பெருமானார் சொன்னார்கள், அது மட்டுமல்ல, உங்ககிட்ட எவ்வளவு பாவம் இருக்கும், எத்தனை ஆயிரம் பாவம் இருக்கும், எத்தனை லட்சம் பாவம் இருக்கும், உன்னிடத்தில் எவ்வளவு பாவம் இருந்தாலும் சரி, உண்மையான தௌபாவை நீ செய்வாயேயானால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உன்னுடைய பாவங்களை மன்னிப்பது மட்டுமல்ல, அந்த அத்தனை பாவங்களையும் அல்லாஹ் நன்மையாக மாற்றி தருகின்றார் என்று சொன்னார். நண்பர்களே, அதனால் தௌபா மிக முக்கியமானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கூற்றின்படி பாவங்களை மன்னிப்பது மட்டுமல்ல, அனைத்தையும் நன்மைகளாக அல்லாஹ் நமக்கு மாற்றி தருகின்றான் என்கின்ற வகையிலே தௌபா மிக உன்னதமான விஷயமாக இருக்கின்றது. அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எவ்வளவு மன்னிப்பா அல்லாஹ் நம்ம உதாரணமா சொன்னாங்க, மொபைலை வச்சு உதாரணம் சொன்னாங்க, அழகான உதாரணம். மொபைல்ல ஒரு மெசேஜா டெலீட் பண்றோம், அது ஒண்ணு. ஆனா ஒண்ணு எல்லாத்தையும் செலக்ட் ஆல்னு ஒரே ஒரு பட்டன், அதை கம்ப்யூட்டராக இருக்கட்டும், ஃபோனாக இருக்கட்டும், செலக்ட் ஆளை கொடுத்துட்டு அடுத்து ஒரே ஒரு பட்டன் தான், அந்த டெலிட் பட்டனை அமுத்துனா அதில் 1000 மெசேஜ் இருந்தாலும் ஒரு செகண்டில் அந்த ஃபோன் அழிக்குதுன்னு சொன்னா எஜமா சொன்னாங்க, உன் ஃபோனில் இவ்வளவு சக்தி இருக்குமே, ஆனால் உன்னையும் இந்த காயினாத்தையும் படைத்த ரப்புல் ஆலமீன் நீ செய்யக்கூடிய ஒரு தௌபாவில் உன்னுடைய மொத்த பாவத்தையும் எல்லாம் அழிச்சிடறான்னு சொன்னாங்க. என்ன செய்யணும் சொன்னாங்க எஜமா, என்ன செய்யணும்? ஃபோனில் என்ன செய்கிறோமோ அந்த டெலிட் பட்டனை அமுக்குறோம், அது நம்முடைய செயல். அதே விதமாக நீ என்ன செய்யணும்? உன்னுடைய மனம் உருகி உன்னுடைய கண்களில் இருந்து 2 சொட்டு கண்ணீரை விட்டவனாக அல்லாஹ்விடத்திலே நீ மனமுருகி கேட்பாயானால் அதுதான் உன்னுடைய செயல். அந்த பாவங்களை மன்னிக்கிறது உன் செயல் இல்லை, போன்ல பட்டனை அமுத்துறது தான் உன்னுடைய செயல். அது இருக்க அத்தனை மெசேஜ்களையும் டெலிட் பண்றது, இல்லாம ஆக்குறது போனுடைய வேலை என்ற மாதிரி ரப்புல் ஆலமீன் நீ மனமுருகி கேட்பாயானால் ஒரே ஒரு செகண்ட்ல அத்தனை பாவங்களையும் அல்லாஹ் இல்லாமல் ஆக்குறான். என்ன அழகான உதாரணம் நண்பர்களே, நாம கையில வச்சிருக்கக்கூடிய போன்ல இருக்கிற உதாரணம் எஜமா சொன்னாங்க. அப்போ அந்த ஒரு செகண்ட்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா
அப்படி மாற்றம் செய்கின்றார் என்று சொன்னால், அவ்வளோ பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருகின்றார் என்று சொன்னால், நண்பர்களே நாம் ஏன் அதை விட வேண்டும்? எல்லாத்துக்கும் தேவை என்று சொன்னாங்க தௌபா. சொன்னாங்க பாவிகள் என்ன தௌபானா என்ன நினைக்கிறோம் நம்ம? பாவ மன்னிப்பு யாருக்கு வேணும்? பாவம் செஞ்சாதானே பாவ மன்னிப்பு. அல்ல அல்ல, தௌபா இல்லாமல் யாருமே இருக்க முடியாது என்று சொன்னாங்க. இஸ்லாம் வேணும்னு சொன்னா முதல்ல தௌபா செய்யணும். உனக்கு ஈமான் வேணும்னு சொன்னா தௌபா செய்யணும். ஏன்? எதிலிருந்து தௌபா? ஷிர்கிலிருந்து தௌபா, குஃப்ரிலிருந்து தௌபா. இந்த தௌபா செஞ்சாதான் முஸ்லிமா போக முடியும். இந்த தௌபா செஞ்சாதான் மூமினா போக முடியும். அதனால் எல்லோருக்கும் இந்த தௌபா கட்டாயமாக இருக்கின்றது. பாவம் செய்தவர்களுக்கு மட்டுமல்ல, நல்லவர்களும் கூட தௌபா செய்கின்றார்கள். அன்பர்களே, அதனால தான் சொன்னாங்க கடைசியில் எஜமா சொன்னாங்க, இந்த தௌபாவிலே படித்தரங்கள் இருக்கின்றது. தௌபாவில் 3 விதமான படித்தரங்களை சொல்லி காண்பித்தார்கள். தௌபா என்ன? முதல் தௌபா என்ன? ஆமத்துன் நாஸ், நம் போன்ற சாதாரண பாவிகள், நம் போன்ற பாவிகள் பாவங்களை செய்துவிட்டு பாவங்களில் இருந்து நற்காரியங்களின் பக்கம் திரும்ப வேண்டும். நாம் செய்த பாவங்கள் ஏராளமான பாவங்கள், எத்தனையோ பாவங்கள், அடுக்கடுக்கான பாவங்கள், அத்தனையிலிருந்தும் நாம் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்வது, இது சாதாரண மூமின்களுடைய ஆம்மத்துன் நாசுடைய தௌபாவாக இருக்கும். அதே கணம் அஹ்லுல்லாக்கள், நல்லடியார்கள், சாலிஹீன்கள், அவர்கள் அடுத்த தரம். அவங்களுடைய பாவ மன்னிப்பு என்னங்க? அவங்களும் தௌபா செய்யறாங்க, அவங்களும் பாவ மன்னிப்பு தேடுறாங்க. ஆனா நம்மை போன்ற பாவ மன்னிப்பு அவங்க தேடுறதில்லை. நாம பாவம் செஞ்சுட்டு அல்லாஹ் இடத்துல தௌபா செய்யறோம். நாம் செய்த பாவங்களுக்காக, நாம் செய்த குற்றங்களுக்காக அல்லாஹ்வை நாம் எப்படியெல்லாம் அதிருப்தியாக ஆக்கினோமோ அதிலிருந்து மீளுவதற்காக நாம் தௌபா செய்கின்றோம். ஆனால் அவங்களும் தௌபா செய்யறாங்க. அவங்க எதுல இருந்து தௌபா செய்யறாங்கன்னா நற்காரியங்கள்ல இருந்து தௌபா செய்யறாங்க. என்னங்க ஆச்சரியம்! இதமா சொன்னாங்க. ஆமாம், அவர்கள் இஷா தொழுது விட்டு தூங்கி இருப்பார்கள். இஷா தொழுதுட்டு வித்திர தொழுதுட்டு தூங்கினாங்களே, அந்த தொழுகைக்கு அவங்க தௌபா செய்யறாங்க. செஞ்சு அவங்க என்ன செய்யறாங்க? தஹஜ்ஜத்துல எழுந்து தொழுகிறாங்க. யா அல்லாஹ், இஷா மட்டும் தானே தொழுதேன், சுன்னத்து மட்டும் தானே தொழுதேன், வித்திரு மட்டும் தானே தொழுதேன், நான் படுத்துட்டேனே, நஃபில் தொழுவல்லையே, அல்லாஹ்வை இன்னும் மென்மேலும் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துற காரியத்துல நான் ஈடுபடலையே நினைச்சு தஹஜ்ஜத்தில் எழுந்து தஹஜ்ஜத்தை தொழுகிறார்கள். ஒரு குர்ஆன் ஓதிருப்பாங்க, மாசமெல்லாம் ஒரு குர்ஆன் ஓதிருப்பாங்க, தௌபா செய்வாங்க. அந்த ஒரு முறை ஓதிய குர்ஆனுக்கு அவர்கள் தௌபா செய்கின்றார்கள், 2 முறை ஓதுகின்றார்கள். இப்படியாக ஒவ்வொரு காரியத்திலும் அவர்களுடைய தௌபா எதுவென்று சொன்னால், அவர்கள் செய்த நற்காரியத்தின் மீதே தௌபா செய்து அந்த நற்காரியங்களை மென்மேலும் கூட்டுபவர்களாக இருந்தார்கள். அது அவர்களுடைய தௌபா. இது சாலிஹீன்களுடைய தௌபா, முத்தகீன்களுடைய தௌபா. இதையும் தாண்டியவர்கள் அஹ்லுல்லாக்கள், காமிலீன்கள், வாசிலீன்கள், அவர்களும் தௌபா செய்யறாங்க. அவங்களும் தௌபா செய்யாம இல்லை, அவங்களும் தௌபா செய்யறாங்க. அவங்க என்ன தௌபா செய்யறாங்க என்று சொன்னா, அன்பர்களே சொன்னார்கள், அஸ்திஹாபு இலல் மலிக்கில் வஹாப். அல்லாஹு அக்பர். அவங்க எதன் பக்கம் போறாங்கன்னு சொன்னா, தன்னை துறக்கிறார்கள், தன்னுடைய மனைவி மக்களை துறக்கின்றார்கள், தன்னுடைய அனைத்து விஷயங்களையும் துறக்கின்றார்கள், தன்னுடைய நப்சை துறக்கின்றார்கள். எல்லாவற்றையும் துறந்து கொடையாளனாகிய, மலிக்காகிய, உண்மையான அரசனாகிய அல்லாஹ்வின் பக்கம் அவர்கள் போகின்றார்களே, அதுதான் அவர்களுடைய தௌபா. அதனால சுருக்கமா சொன்னாங்க ஜமா, எனவே தௌபாவை விட்டு யாரும் வெளியேற முடியாது, தௌபா செய்யாமல் யாரும் இருக்க முடியாது. ஆனால் தௌபா எப்படிப்பட்ட வஸ்து என்று சொன்னால், ஒரு சனப்பொழுதிலே, ஒரே ஒரு சனப்பொழுதிலே மொத்த நம்முடைய பாவங்களையும் அழித்து அவைகளை நன்மையாக மாற்றக்கூடிய சக்தி அல்லாஹ் அந்த தௌபாவிலே வச்சிருக்கின்றார் என்று சொன்னால் நாம் ஏன் அதை வீணடிக்க வேண்டும்? எனவே அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்திலே நாம் தௌபா செய்தவர்களாக, நம்முடைய பாவங்களை விட்டும் அல்லாஹ்விடத்திலே மீண்டவர்களாக. அதே நேரத்தில் சொன்னாங்க ஜமா, முக்கியமாக கவனிக்கணும், வெறும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று நாவினால் மட்டும் சொல்லாமல் நம்முடைய உள்ளத்தை உருக்கியவர்களாக, உள்ளத்திலிருந்து உள்ளமும் நாவும் ஒன்றுபட்ட நிலையிலே தௌபா செய்யக்கூடிய நசீபை எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம். அல்லாஹ் லா இலாஹா இல்லா அன்த யா அல்லாஹ், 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 லா இலாஹா இல்லா அன்த யா அல்லாஹ்.
استغفرك يا الله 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 استغفرك يا مغني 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 السلام المؤمن المهيمن العزيز الجبار المذل السميع البصير الحكم العدل اللطيف الخبير الحليم العظيم الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيم الحسيب الجليل الكريم الرقيب المجيد الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل القوي المكين الولي الحميد المحسن المبدي المعيد المبدي المميت الحي القيوم القادر الماجد الواحد الأحد الصمد القادر المقتدر المقدر القادر الأول الآخر الظاهر الباطن الوارث العالي الأبد التواب المتكرم الغفور المانع الضار النافع النور الهادي يا الله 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 يا الله
مغنی یا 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 مغنی. مغنی اللہ کا نام، غنی بھی اللہ کا نام. اللہ غنی بھی ہے، مغنی بھی ہے. یعنی غنی کہتے ہیں بے پرواہ، بے نیاز، اور مغنی بے نیاز بنانے والا، اپنے بندے کو بے نیاز بنانے والا. تو مغنی ایک ایسا اسم ہے، اگر کسی کوئی حاجت مند ہے، پریشان ہے، علم کی حاجت ہے، مال کی حاجت ہے، ملک کی حاجت ہے، صحت کی حاجت ہے، مال میں کوئی بے نیاز ہونا چاہتا ہے، علم میں بے نیاز ہو جانا چاہتا ہے، اتنا علم ملے کہ بے نیاز ہو جائے، وہ اتنا مال ملے کہ مالداروں سے بے نیاز ہو جانا چاہتا ہے، اتنی قوت ملے کہ طاقتوروں پہلوانوں سے بے نیاز ہونا چاہتا ہے، تو روزانہ 1100 بار، کتنے بار؟ 1100 بار یا مغنی یا مغنی یا مغنی یا مغنی یا مغنی یا مغنی. مغنی غنی بنانے والا. اللہ کے سوا حقیقت میں کوئی غنی بناتا نہیں، اس کا کام غنی بنانا ہے، خود غنی ہے اور غنی بنانا ہے. تو جو بندہ 1100 بار روزانہ یا مغنی پکارے گا، انشاءاللہ وہ بے نیاز ہو جائے گا، اسے کسی کی طلب نہیں رہے گی، اس کی طلب صرف اللہ ہی کی ذات رہے گی. تو 1100 بار یا مغنی. اگر کسی کو حاجت ہے، مال کی حاجت ہے، یا پریشان ہو گیا ہے، کاروبار میں پریشان ہے، کچھ لوگ ہیں ہمارے مریدین جو پریشان ہیں، آپ اس پریشانی کو دور کرنے کے لیے آج سے شروع کر لو. 1100 بار 1100 ٹائمز نیکڑو پڑھیں گا یا مغنی یا مغنی یا مغنی یا مغنی یا مغنی. 1100 بار پڑھ کے بولو مولا میں جس الجھن میں ہوں اس الجھن سے مجھے بے نیاز کر دے. انشاءاللہ بہت جلد تمہاری پریشانی ختم ہو جائے گی انشاءاللہ. یا مغنی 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 یا مغنی. ہاں مغنی. صلی اللہ علی سیدنا محمد الظاہر صلی اللہ وسلم علیہ. اللہ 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 اللہ. الفاتحہ. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم. اللہم صلی علی سیدنا محمد. اللہم صلی علی سیدنا
الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا۔ اللہم ربنا اوصل ثواب ما قرانا من کلامک العظیم وما صلینا علی نبیک الکریم وما ذکرنا باسمک اللہ وباسمائک الحسنى الی روح سیدنا شفیعنا مولانا محمد المصطفیٰ صلی اللہ علیہ وسلم، ثم الی ارواح جمیع الانبیاء والمرسلین والصدیقین والشہداء والصلحاء اجمعین، خصوصاً الی روح سیدنا علی کرم اللہ وجہہ الکریم وسیدتنا فاطمۃ الزہراء رضی اللہ تعالی عنہا، سیدنا امام الحسن و سیدنا امام الحسین و جمیع شہداء کربلا رضوان اللہ تعالی علیہم اجمعین، خصوصاً الی روح سیدنا مولانا الشیخ عبد القادر جیلانی غوث العظم رضی اللہ تعالی عنہ، خواجہ معین الدین الاجمیری غریب نواز رضی، الشیخ محی الدین ابن العربی ابی الحسن فرقان نظام الدین اولیاء فرید الدین گنج شکر محبوب الہی سلمان جمیع اولیاء کو جمیع مشائخ السلاسل، خصوصاً الی روح حضرت پیر غوثی شاہ علیہ الرحمہ، نوری شاہ علیہ الرحمہ، عارف الدین جیلانی، منیر الدین جیلانی، رضیہ سلطان ابی السید شاہ محمد عمر عامر کلیمی، امی سیدہ ممتاز بیگم، پاما سیدہ شہناز بیگم، اختر کوثر حمیدہ خانم قیومی، شاہ سید احمد صاحب شہناز، ثم الی روح حسن مولا شیخ علی شاہ ذاکر شاہ الشوکت العامری تجمل ولی المعز، ثم الی روح محبوب صاحب مشتری بیگم، خصوصاً الی روح اسما فاطمہ، اللہم اغفر لہا ورحمہا وادخلہا الجنہ، ثم الی روح لیاقت، ثم الی روح عطاء الرحمن ناز بجام، خصوصاً الی روح حضرت صلاح الدین ایوبی صاحب، اللہم اغفر لہو ورحمہ، اللہم اغفر لہو ورحمہ، اللہم اغفر لہو ورحمہ وکفر عنہ سیئاتہ وادخلہ فی رحمتک الکاملہ، اللہم اجعل قبرہ روضۃ من ریاض الجنان، اللہم وسع قبرہ، اللہم نور قبرہ، اللہم وسع قبرہ، اللہم نور قبرہ بنور معرفتک الکاملہ، اللہم ادخلہ فی جنات الفردوس، اللہم ادخلہ فی جنات الفردوس، اللہم انزل علیہ رحمتک التی انزلتها علی الخاصین الکاملین المقربین، اللہم ارفع درجاتہ عندک یا ارحم الراحمین، اللہم ارفع درجاتہ عندک یا ارحم الراحمین، اللہم ارفع درجاتہ عندک یا ارحم الراحمین، اللہم تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ اللہ شہر تمل ناڈ کے قاضی حضرت صلاح الدین صاحب، مولا آپ کے درجات کو بلند فرما، میرے مولا ان کے درجات کو بلند فرما، میرے مولا ان کے درجات کو بلند فرما، میرے مولا تیرا صالح بندہ ولی کامل تیری بارگاہ میں پہنچ چکا ہے، مولا ان کے طفیل میں ہم تمام کی لغزشوں کو معاف فرما دے، میرے مولا ہمیں نعم البدل عطا فرما، میرے مولا حضرت قاضی صاحب قبلہ کی جگہ پر ہمیں پھر ایک اور صالح قاضی عطا فرما، میرے مولا اہل سنت والجماعت کی لاج رکھ، میرے مولا وہابیت سے ہماری قوم کو محفوظ و مامون رکھ، میرے مولا قاضی صاحب کے درجات بلند فرما، ان کے اہل و عیال کو صبر جمیل عطا فرما، میرے مولا ان کے فرزند ارجمند کو صبر جمیل عطا فرما، ان کے اہلیہ اور صاحبزادگان کو صاحبزادیوں کو صبر جمیل عطا فرما،
ان کے درجات بلند فرما۔ مولا ہم تمام کی مغفرت فرما دے، ہماری دعاؤں کو سن لے، ہم سے تو راضی ہو جا، ہمارے تمام مریدوں کی پریشانیوں کو دور فرما دے، اسی آن ہمارے مریدوں کی پریشانیوں کو دور فرما دے، ہم میں سے جو مریض ہیں ان کے مرض کو دور فرما، ہم میں سے جو تنگ دست ہیں ان کی تنگ دستی کو دور فرما، ہم میں سے جو پریشان حال ہیں ان کی پریشانیوں کو دور فرما، تو ہمارا ہو جا، ہمیں اپنا کر لے، بحق لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ محمد یا رب۔